السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا ومرحبا بكم إخواني أخواتي في درس آخر من دروس تعلم اللغة الإسبانية. معكم بدر العتابي. نتمنى تكونوا في أفضل وأحسن الأحوال. كنشكركم جزيل الشكر على الدعم ديالكم متواصل للقناة والإعجاب ديالكم بالفيديوهات ديالي. درس اليوم إن شاء الله سنرى فيه ديريكسيونيس. ديريكسيونيس هما الاتجاهات. إن شاء الله في هذا الدرس هذا سنرى كيفية طلب مساعدة من بعض الأشخاص للوصول إلى مكان ما عندما نكون تائهين أو تالفين ونريد السؤال عن مكان ما لا نعرفه. خصنا نسولو كيفاش نوصلو لديك المكان، كذلك كيفية توجيه الأشخاص، كيفاش نوجهو واحد الشخص إلى سولنا على واحد المكان، كيفاش نقدروا نعطيوه واحد النعت للوصول إلى المكان الذي يسأل عنه. وقبل ما نبدا الدرس ديالي، اشخاص اللي ما مشتركينش في القناه يقوموا بالاشتراك والضغط على زر الجرس باش يتوصلوا بكل جديد ديالي. على بركه الله. بدايه سنرى بعض الافعال اللي غادا تفيدنا في هذا الدرس هذا ان شاء الله. من بين هاد الافعال هذه اللي كتشاهدوا حداكم البيربو خيرار. خيرار هي نعطفه. بيربو كروثار هي عبر. بيربو إير اللي هو معروف ذهب، والبيربو ساجير هي أكمل أو واصل. طريقة أو السؤال اللي خصني نسول على واحد المكان أو باش نوصل لواحد المكان، كاينه مجموعة من الأسئلة، من بينها أو من أهم الأسئلة اللي يمكن نسول هي هذه اللي كتشاهدوا حداكم. Por favor, ¿cómo puedo ir a? Por favor, ¿cómo puedo ir a? من فضلك كيف يمكنني الذهاب إلى. من فضلك كيف يمكنني الذهاب إلى كتعمل المكان اللي غادي ليه، مثلا غادي الفارماسيا، غادي المحطة، غادي أي مكان كنعملوه. الطريقة الثانية perdone donde está، وكنعمل المكان اللي كنسول عليه. اسمح لي، أين يقع؟ كنعمل ديك المكان اللي كنسول عليه. واضح؟ لو لاحظتوا في هاد الجمل هادو غادي تلقاوهم كيبداو por favor perdone. اي سؤال او اي شخص بغيت نسولو دائما خصني نحاول نسولو بواحد الطريقه محترمه، ديما نسبق por favor perdone الى اخره. هادو هما الطرق اللي يمكن نسولو بها ملي نكونو تالفين في واحد البلاصه وكنسولو على واحد المكان. هادو هما الطرق. قلنا por favor como puedo ir a، من فضلك كيف يمكنني الذهاب الى، وكنعمل ديك المكان اللي كنسول عليه. او perdone donde está، ونعمل المكان اللي كنسول عليه. وهادو بعض الجمل اللي غادي نحتاجوها في الدرس ديالنا ديال اليوم. با todo recto، اذهب مباشرة. با todo recto. gira a la derecha. انعطف إلى اليمين. gira a la derecha. gira a la izquierda. انعطف إلى اليسار. gira a la izquierda. está por aquí. إنها من هنا. está por aquí. está por allí. إنها من هناك. está por allí. está enfrente de. إنها مقابل. está al lado de. إنها بجانب. está al lado de. delante أمام. detrás وراء. delante أمام. detrás وراء. cerca de. بالقرب
من. كانوا هادو بعض الجمل اللي يمكن نعبروا بها على الاتجاهات واللي يمكن تساعدنا في هذا الدرس. الآن غادي نشوفوا بعض الأمثلة. Perdone, ¿dónde está la parada del autobús? Perdone, ¿dónde está la parada del autobús? اسمح لي، أين هو موقف الحافلات؟ اسمح لي، أين هو موقف الحافلات؟ Perdone, ¿dónde está la parada del autobús? لاحظتوا هنا كيفاش كنسول على بارادة ديال الأوتوبوس. سؤال آخر. Por favor, ¿cómo puedo ir al puerto? Por favor, ¿cómo puedo ir al puerto? من فضلك، كيف يمكنني الذهاب إلى الميناء؟ من فضلك، كيف يمكنني الذهاب إلى الميناء؟ Por favor, ¿cómo puedo ir al puerto? Por favor, ¿dónde está el supermercado? Por favor, ¿dónde está el supermercado? من فضلك، أين هو سوبر ماركت؟ من فضلك، أين هو سوبر ماركت؟ Por favor, ¿dónde está la estación del tren? Por favor, ¿dónde está la estación del tren? من فضلك، أين هي محطة القطار؟ من فضلك، أين هي محطة القطار؟ سؤال آخر. Por favor, por favor, ¿dónde está el hospital? Por favor, ¿dónde está el hospital? من فضلك، أين هي المستشفى؟ من فضلك، أين هي المستشفى؟ Por favor, ¿dónde está el hospital? وهذا كان آخر سؤال. هادو غير بعض الأمثلة، ولو لاحظتوا فيهم دائما كيكونوا مسبوقين por favor أو perdone. نطلبوا شي حاجة نطلبوها باحترام. كانوا هادو بعض الأسئلة. الآن غادي نعطيو بعض الأسئلة وغادي نقوموا بالإجابة عليها. Por favor, ¿dónde está la tienda de ultramarinos? Por favor, ¿dónde está la tienda de ultramarinos? من فضلك، أين هو متجر البقالة؟ من فضلك، أين هو متجر البقالة؟ Por favor, ¿dónde está la tienda de ultramarinos? ultramarinos هي المواد الغذائية، الزيت والسكر إلى آخره. Va todo recto. La primera calle. Gira a la derecha. La tienda está enfrente de la pescadería. Va todo recto. La primera calle. Gira a la derecha. La tienda está enfrente de la pescadería. اذهب مباشرة. الشارع الأول انعطف يمينا. المتجر أمام سوق السمك. اذهب مباشرة. الشارع الأول انعطف يمينا. المتجر أمام سوق السمك. Va todo recto. اذهب مباشرة. La primera calle. الشارع الأول. Gira a la derecha. انعطف إلى اليمين. La tienda está enfrente de la pescadería. المحل أو المتجر أمام سوق السمك. مثال آخر. Perdone, ¿dónde está la farmacia de permanencia? Perdone, ¿dónde está la farmacia de permanencia? اسمح لي، أين هي الصيدلية؟ صيدلية الدوام. اسمح لي، أين هي صيدلية الدوام؟ Perdone, ¿dónde está la farmacia de permanencia? permanencia هي الصيدلية اللي كتكون فيها الحراسة. Gira a la izquierda. Va todo recto. La farmacia está al lado de la mezquita. Gira a la izquierda.
e va todo recto. La farmacia está al lado de la mezquita. استدر إلى اليسار واذهب مباشرة. الصيدلية بجوار المسجد. استدر لليسار واذهب مباشرة. الصيدلية بجوار المسجد. Gira a la izquierda. انعطف إلى اليسار. انعطف أو استدر. Y va todo recto. واذهب مباشرة. La farmacia الصيدلية está al lado de la mezquita. بجوار المسجد. مثال آخر. Por favor, ¿dónde está el baño? Por favor, ¿dónde está el baño? من فضلك أين هو الحمام؟ من فضلك أين هو الحمام؟ Está por aquí. Está por aquí. إنه من هنا. Está por aquí. إنه من هنا. ¿Dónde está el consulado de Marruecos? ¿Dónde está el consulado de Marruecos؟ أين تقع القنصلية المغربية؟ أين تقع القنصلية المغربية؟ ¿Dónde está el consulado de Marruecos? Sigue caminando en esta calle. Gira a la derecha. Y va todo recto. El consulado está delante del tribunal. Sigue caminando en esta calle. Gira a la derecha. Y va todo recto. El consulado está delante del tribunal. واصل المشي في هذا الشارع. واستدر يمينا. استدر أو انعطف. واذهب مباشرة. القنصلية أمام المحكمة. Sigue caminando en esta calle. واصل المشي في هذا الشارع. Gira a la derecha. وانعطف أو استدر إلى اليمين. Y va todo recto. واذهب مباشرة. El consulado está delante del tribunal. القنصلية أمام المحكمة. وهادو بعض الاستعمالات ديال الفيربو كروثار. الفيربو كروثار اللي قلنا عبر. Siempre debes mirar en ambas direcciones antes de cruzar la calle. Siempre debes mirar en ambas direcciones antes de cruzar la calle. يجب أن ترى دائما في كلا الاتجاهين قبل عبور الشارع. يجب أن ترى دائما في كلا الاتجاهين قبل عبور الشارع. Vamos a cruzar la calle. Vamos a cruzar la calle. هيا نعبر الشارع. هيا نعبر الشارع. Vamos a cruzar la calle. Hay que cruzar la calle por el paso de peatones. Hay que cruzar la calle por el paso de peatones. يجب عبور الشارع من ممر الراجلين. يجب عبور الشارع من ممر الراجلين. Hay que cruzar la calle por el paso de peatones. Por la mañana cruzo el parque para ir al trabajo. Por la mañana cruzo el parque para ir al trabajo. في الصباح أعبر عبر الحديقة للذهاب إلى العمل. في الصباح أعبر حديقة للذهاب إلى العمل. Por la mañana cruzo el parque para ir al trabajo. Ten cuidado al cruzar la calle. Ten cuidado al cruzar la calle. كن حذرا عند عبور الشارع. كن حذرا عند عبور الشارع. Ten cuidado al cruzar la calle. إلى هنا كنكون قد نهيت الدرس ديال اليوم اللي حاولنا نخصوه الاتجاهات وكيفية السؤال عنها. نتمنى تكونوا كتستافدوا من الدروس ديالي وما نكونش ثقيل عليكم. إذا عجبتكم طريقتي مرحبا. إذا ما عجبتكمش قولوا لي في التعليق الطريقة اللي تناسبكم وأنا
نمشي معكم في داكشي اللي كتبغيو. بغيت نطرح لكم واحد الفكرة، انني خصني ضروري نبقى نقوم بوضع نصوص مع الشرح، لان تعلم اللغة الاسبانية يستوجب تعلم القواعد والكلمات باش ممكن للانسان يتكلم، لان القواعد بوحدها ما غاديش تخلينا نتكلموا. داكشي علاش فكرت على انني نقوم بوضع بعض تكستوس اللي هما نصوص ونشرحوهم. الى هنا نقول لكم تهلاو لي فراسكم بزاف، الى درس اخر، اديوس.